السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ یا ایھا الذین آمنوا لیستأذنکم الذین ملکت ایمانکم والذین لم یبلغوا الحلم منکم ثلاث مرات من قبل صلاة الفجر وحين تضعون ثيابكم من الظهيرة ومن بعد صلاة العشاء ثلاث عورات لكم ليس عليكم ولا عليهم جناح بعدهن طوافون عليكم بعضكم على بعض كذلك يبين الله لكم الآيات والله عليم حكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، اے سورہ نور ءِ تہا قواعد و ضوابط و زندگی گوازینگ ءِ ہما پیمیں راہ و رہبندانی ہم گپ و بیان بی کہ انسانی عزت و احترام و آئی لج و میار ءِ ہم پردگ و حفاظت بہ بی۔ پیسری ترین چندے آیتانی تہا پیسر ما شما دیست کہ بغیر اجازت ءَ مارا لوگانی تہا پترگ ءِ، دگرانی لوگانی تہا پترگ ءِ بابت ءَ منع کنگ بوتت۔ و اے قانونیت کہ چہ اشی انسان ءِ وتی وکی، آئی تنہائی، آئی عزت نفس و آئی وتی تنہائیں زندگی ءِ تہ ءَ انسان ءِ حالت دگری و دیوان ءِ تہا آئی حالت دگری، شپ ءَ حالت دگری، روچ ءَ حالت دگری۔ تو اے قانون بیان بوتتاں، چہ اشی صحابہ کرام و آ مردم باز پریشان بوتن کہ آیانا حکمے کہ رست آیاں عمل کو۔ اے دور مسلمان وڑا نہ اتن کہ وانند، زانند، گندند، بلے اللہ میاری پادا بردنت و کلنت رو۔ آ چون ہر چی کہ اللہ ءِ حکم نازل بو، فوراً آیاں عمل کرت، شتن دیما۔ یہ آ عمل آیانی زندگی ءِ بہر و حصہ بو۔ نوں چہ اشی پدا چندے تکلیف و مسائل پیدا بوتنت کہ مردمانی کستر پاد، مردمانی ہزمت گزار، غلامی، مولدی، آ زمانگ ءِ اصطلاح و قانون ءِ مطابق ءَ و دزبوجے، کارے، اینگو آنگورے، مستر و کسترے، پیرینے، ورنائے، اے چون بکناں، اشانی واسطہ پریشان۔ پدا ہم قانون اش کن، لیستأذنکم الذین ملکت ایمانکم والذین لم یبلغوا الحلم منکم ثلاث مرات۔ چہ شما آ مردم کہ ناعلاج اَنت، وقت و دمان بایدیں کہ مردم ءِ کرا و دیوان و لوگا پترنت و درایاں، ہمایانا ہم ہمیشہ چو پدیم پترگی نہ اِنت۔ گونڈیں چک انت شر، غلامی یا مولدی ہم پرک نہ کنت۔ ہر کسے کم از کم سے وقت ءِ تہا اے چیز ءِ خیال دارگی۔ ثلاث مرات۔ اے سئیں وقت، اول گوربام ءِ وقت، ہما وقتی کہ مردم نوک نوک چہ وابا پادایان کنت۔ اے نقطہ شمارا عرض بکناں کہ پیشندگان بے پردگی اے تصور کہ اے دور دنیا گندگ بی، اے نہ بوتا۔ ابو تو بازیں پوشاکے ہنچیں کہ سرا تاں پاداں، مزنیں چادری، مزنیں گشانی، مزنیں فلانی۔ اے ہمایانی بابت ءَ کہ مردم ہمیں قدر ہم بے پردگ بنت، مخصوصاً سیاہ سر و زالبول وغیرہ۔ گڑا سے وقت ءِ تہا ہما شمئے غلام و نوکر، ہما شمئے کاردار، شمئے ہما کستر پاد، ہما ہم اے سئیں وقتانی تہا وقتی کہ شمئے گورا کاینت، بایدیں کہ آیگا پیسر اجازت بگر۔ ادب ءَ بچار، سبحان اللہ۔ اے اولا کہ ہنچو پتے دومی چہ حالتی تہا بلی۔ پدا رندا آ اودا ملامت، ایدا ملامت۔ آ اودا شرمندگ، ایدا شرمندگ۔ اللہ ءِ کلام ءَ بچار۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں شریعت ءُ قانون ءَ بچار کہ چنکدر عزت و احترام دا انسان ءَ را، تاکہ نوبتی پہ انچیں حالے و بودی ءَ مکپیت کہ مردم ءَ را ملامتی و شرمندگی۔